ji bername Rojava Taybet careke din dembaş temaşevan heja. Temaşevan heja bername xwe yekemîn algûndê ziyaretî ya li ser sînorê Rojava û Tirkiye me du anî bû ser ekranê we najiyem bername xwe ya diyemîn were parve dikin. Temaşevan heja îro dayîkên aştiyê ji bi taybet ji Amed û ji gelek deverên din hatin gundê ziyaretê û tevlî çalakiya berxwedana pişkiriya Kobanê bûn. Dîsa li gel dayîkên aştiyê hunermendên Kurd û yên Tirk ji Amed û Stenbolê hatin gundê ziyaretê û tevlî çalakiyê bûn. Temaşevan heja nehajî em reportajên ku bi dayîkên aştiyê re û bi hunermendên Kurd û Tirk re me kirin em ê were parve bikin. Hey, merhaba jure. Un ji bo çi hatine vedre? Em ji bo Rojava hatin vedere. Bo Rojava destek bidin. Ez xwazim ez têwe bigirim. Ji bo çi hûn hatine vedre? Ji bo çi Almanca çalake me em dibêjin ki bira va xwana enerjiye daha. Bira va gece me nemirin. Gece me engbir ev kim çi serçiye li serçiye gir. Bira ber velatê xuda ber erdê xuda gidimirin. Em dibêjin bira va şeytana ma nekuşi bes artık. Em gî bisilmanîn. Bi ser navê bisilmanliyê gişkiya qetl dikin yani. Hem de kuzun kibir anne ben bana yardım destek bedin. Spas. Tamam. Dayıkam çen burdan jua bir gün bu çat ne vedir o? Em zbo Rojava atın el verdara, em zbo destek bedin ava. Em de bira xunerce, bira keçi xorte meneyi kuştin. U bira barış ki çebe, yani bira Erdoğan destek bedin sen ıcdanı xo, sabi vizi henni. Çıma akavan sabi kurdan dükücü yani. Ele dayı naha, hazara insan li vederane banga ve jbu gele kurd çiye? Jbu beli gele kurd bira hemi destek bidin hev uydu bira hemi verin bira. Em destek bidin bana. Bidin Rojava, bidin Kobani, bidin Van Gencan, Xuşku bire menin, dayı kuba ve menin, dina vaşar danın. U zaru ki van dina van nga da dıçın, yani malu milki van. Em hemi kurdun bira ne, em dibin bira ti. Em aşitiyet kuazın, barşet kuazın. Sağ ol, gerek spas bu. Bugün bir Kürt halkının, diyeyim Kürt halkının, bir Suriye halkının hakların mücadelesidir. Bugün bir Kürt halkı olsun, insan olan bence herkes burada bulunmalı. Çünkü vicdanı olan hiçbir insan, insanların kesilmesinin, tecavüz edilmesinin ya da her türlü muamele Kürt halkı şey oluyor. Yani bütün Kürt halkı ve bence insan olan herkes bu baskıya, bu saldırılara, bu işkencelere göz yummamalı. Bütün Kürt halkına ve insan olan herkese, vicdanı olan herkese söylüyorum. Çünkü bugün hiçbir insanın susmaması gerekiyor. Hiçbir insanın bakmaması gerekiyor. Bugün oturma günü değildir. Bugün diriliş günüdür. Bugün mücadele günüdür. Bugün insanların televizyondan bakıp oturması günü değildir. Bugün Kürt halkının ayakta olması günüdür. Bugün Rojava'ya olan yarın bize de Türkiye'ye de olabilir ki Türkiye zaten destek veriyor, o da ayrı bir şey. Bir yandan çözüm süreci diyor, anayasaya madde koyuyor. Bir yandan kalkıp da Rojava'ya yardım ediyor. Bu nasıl bir barış politikasıdır biz de anlamış değiliz. Aslında yani bizim en yanı başımızdaki kendi devletimiz yine düşmanımızdır ki Rojava'da artık düşmanın kim olduğunu anladı. Ona göre artık bu savaş biterse düşmanın kim olduğunu Rojava'da biliyor, biz de biliyoruz. Kimse kimseyi kandırmasın, kimse çocuk değil. Kürt halkı artık uyandı. Neyin ne olduğunu biliyor, farkında. Kimse lütfen artık bizi kandırmasın ve Kürt halkı da uyansın, mücadeleye katılsın. Artık yani susma zamanı değil bence. Bugün diriliş günü, bugün mücadele günü, bugün hakların sesi, bugün insanlar orada katlediliyor. Kadınlarımız, çocuklarımız mücadele ediliyor ve burada insanların durması ve televizyondan seyretmeleri, evde oturup bakmaları hiçbir şey değildir. Önemli olan gelip burada insanlara mücadele etmek, destek vermek, yardım etmek, onlara burada olduklarını göstermek ve gerekirse çok da zorlarlarsa biz de mücadeleye katılacağız. Gerekirse Suriye sınırlarına da gideceğiz. Her türlü şeyi, elimizden gelen her türlü şeyi yapacağız. Çünkü artık buramıza kadar geldi. Dayanma gücü, artık susma gücü kalmadı bizde. Ve susmayacağız. Bu saate kadar Kürt halkı 30 yıldır susmadı. Bu saatten sonra da susmayacak. Kürt halkı da Kürt'üm diyemezken bugün bu konuma gelmişse bu saatten sonra da Kürt halkı susmayacak. Bunu herkes bilsin. Herkes mücadele edecek. Artık Kürt halkı neyin ne olduğu farkına vardı. Bunu herkes bilsin. Bunu Türkiye Cumhuriyeti de bilsin. Bunu bütün insanlar bilsin. Bütün insanlık bilsin. Spaskin, Cumhurbaşkanı ne var?
تماشاوان هجا وكي دي دسبكيا برنامه ده مغوط يرو هنرمندين كردجي هاتن قندي زيارتي و تبري چالاكي بونا لجمع اندامي كوما چيا هنرمند جنم لجلمه امي پرسي خوشي نا جوية پرسن اول جنم بخيراتي مرحبا سرچاوان چون سابن هم جلق سپاسكن وكي هنرمندين كرد ون ايرو هاتن قندي زيارتي جبو پشكري پشكري داينا چالاكيا جبو پشكريا برخودانا كوماني از خوازم فکر رومانی و لسر بر خدانا کوبانه بگرم او داویه میپرسی خواهر براستی شورش روژاوا بر خدانا کوبانی دست بیده که جبر و جی دجمون داگر کرین کرد دخوازن کر کوبانی تک ببین جبر و جی حیا دوزده مه هم وسا آگاهی حاتنه که دویجن حیا دوزده مه بر خدانا کوبانی به تواندن به ومراندن یعنی براستی جی شرق به همپا لی کوبانیت میشندن. هر وقت امتزان هر وقت شورش رو جوازی به کوبانی دست بکری دوزدیمها و دوزدیمهای ترمهای دا سال و گر روی اجی. بر راستی چی شورش رو جوا شورش گلانه. یعنی به توایی گل خسر لور جواکک نو آواده کن. او جواکک رو جوا هاتی آواکرینجی. بر راستی جی جوای گلان به پش روز گلان رونی دیگه دیاره که سردست و داغر کرد خوازن و شوره شاهانه به شکلی که بندس بکن دیسا اگر آزادی گروه بکتی دخوازن و میرین وی اگری لی هر کس وی باش بزنه که گله کرد نه و گله کردین دو هزار هزار و بیستانه این دم گیشتن قرنین یازده بیست یکی یعنی ام گیشتن قرنی و اف قرنجی به شکل که این دی کرد به هر آوای برخوادان آخه خیادار جبر وجی همه جهان کرد خودی شورش رجوا دارد که این رجوا جی هم شورش جنانه هم یا بیوی عالی داری شورش یک تایبته و برخوادانا که لور کچو خورت کردن آواده که جبوی توایی گلین بندست هم دویجین شورجک به هم پایه هم سابیشین از دخوازن ویجی پرسیم وکی هنرمندین کردون جبو هم بیجین پیشنگی جگل کرد را بکی اونات نوید را از خوازم لسر خویدرکتنا برخوادانا کوبان بانگاوه جگل را چیه؟ بانگامه اوه امیرو به حستاری بوی به وی چالکی نزدیک دوبن شکلی که دوی هر کس به شکلی که خودی گل می روژاوا در که برخوادان گورت دی میشاندن شر گورت حتیه دست بکرون دی میشینه گل می جیلور تبکه چو خورت این خواه هفته بگره سا هفته شر دومه ورا هر کس به شکلی که تبلی شر دومه ام دو بجین گل می باکور جی به شکلی که چه دستی وانته یعنی بچوک مزون فرق نه هر کس به شکلی که چه دکاره دست بیته به آلیکاریا روژاوا بکه روژاوا شورش روژاوا شورش دنیا یا دنیا چینا میا نویه بجبر ویجی هم دوزن شورش روژاوا شورش جیانا میا هم شورش روژاوا سلاو دکن دیسان سالوگیر روی داجی و دیسا جی مروف دکاره ببیجه که شورش که نها نیزی سی هفتانه شرک بیم با دیسان لکوبانی دست بکریه سه آلیان هاتیه دور پیش کردن و ته بمب بارا کردن چکین کیمیایی تین کارانین انسانان به وحشیتی به هویتی دکوژن شر جدیکن سریوان جدیکن و به ورسیونا دیدباریه جی امبدن یا گرسله جی دیدن یا مدیایی داجی دیدن نشاندن اوجی دخوازین که ترسا اوی باج روژاوا با آفرینه ترسه کی خوف و ترسه لور با آفرینه کی کس برخور نده کس روژاوا خودی در نکه و هر کس روژاوا بالا بکه ام دست به که ام دکه از وقت هنرمندی کرد از بیوجیم یعنی بانگا ما اوه که هر کس به حستاری نزدیکی و شورشی ببه چیز دستی ویته لپشپش کی یعنی پشکریک خورد بده گل می روژاوا دست هم دوبیم برخوادن از روژاوا برخوادن گل کرده هم بدلو جان سلاو دکن و هم تم هر آوی لب جموانه
ام جم گله خانم ام سپاس کن جبو حواله گرم گله سپاس تماشاوان هجا م رپورتاج به هنرمند گلم راکر ناجی به هنرمند روز داره ام رپورتاج خو دوام بکن بله تماشاوان هجا پشتی رپورتاجا به هنرمند گلم را نه هنرمند روز دا لگلمه ام نه پرسی خو جو پرسن برز هنرمند روز دوم خیرات نه جی چالکی سپاس کم صاحبن وکی هنرمندین کورد ون هاتنه گوندی زیارته ون تولید چالکیا پشکریا کوبانه گوشبو پشکریا کوبانه تیل درخستن بون ون دکارن در حقی وی چالکیا کو ایرو لویدرا تیل درخستن و ام بیجن لسر برخودانا کو لکوبانه بتایبت و لگشتیا روجواتی داین ون دکارن چه بیش براسی اف چالکی چالکی هبولو تنبونا گلی کرده اجبر کو تایبت من دیوی اوه اجبر کو جاره که دن صد سالم بوری ده جاره که دی دنیا دو خوازه کرده تو نبکه و لسر کرده شرکه خرج ده دومه لسر سیونره اون کرده لسر صبره کرده لسر آخا کرده به هر آوائی دو خوازن لسکه که خرج بدومینن کرجی لهمبری وی درتین جبر کو کرد به صد سالانه جبوی آزادی خواه لهمبری وی ظلم زوری درتی ایروجی اف مینا که جبر کو کرد ایدی وان چالکیا رنگ وان چالکیا وان برخودانا جوان نه یکی مینه اون نداوینه جی ام جی جبوی وک اون جبوی گل خواه و جبوی کو ام بالا گل بکشینن جبر کو برخودانا لکوبای تکرن بلا جهان به چاون ما به جهان به دلین ما به جهان به هستن ما ببیسه که ایرو آگرکه آگرک بزود که لور و دشوته حوجه ام بتفینن اجبرکو اوگل نتنینه اجبرکو او نو پرچه که چار پرچه کردستانه و کردین دنیای چاوی ویل کوبانه گله که لکوبانه بجی تنه نچاو گله که به هر آوی به هر آوی سکنه که راست و خبات کن خورد به دومین یعنی بکار بین اجبرکو وان چالکیا والا دارینن اجبرکو ایرو دنیا و ترکیه تو خوازه کرد بسر نکوین کرد اخا پیروز جاره که دی به سینور نوسا بلا بکه لیستکن مگویا لیستکن صد سالانه دخوازم بسر بکوین ای کردی نه کردی بری نه کردی دی با عقل بونه کردی دی شارزنه ایرو دکارن آخا خواب پاریزن ایرو دکارن مافی خواب پاریزن ایرو دکارن خواب پاریزن اف جی برخودانه که مزنه ام جی حتنش برکو اف چالکی جی وک برخودانه که مزنه بیجم جی گنده کوبانه حتی بیجم باجارن ترکیه قره دنیزی ام بخوازن ام هستی ام تخوازن ام هستی خواه بلا بکن و ام بیجن دنیا بدنگ نمینه لوی قیرینی وی پرسیش خوازم جواب کم وکی هنرمندین کرد و ام بیجن حوالی وی هنرمند ترک جی گلک لوی درانه رو رو میسیون خواهش بکن بلیزن و نیروات نوی درا اج به وکی هنرمند که کرد از خوازم ویج و پرسم لگوری و ام بیجن کمپانی های کول علی ترکیه لباکور کردستان های کول حتنه دست بیکرن تیرید کن آنه دیسا گریده ایوی دوی کرد جبو ام بیجن برخوادان کوبانی شورش روژوا بسر که و چه واب کن؟ کمپانی تنه بسر خواه چپمانی تنه بسر خواه بچالکین وسا دبکو داوی نبه جبر کو گلک خورد ببا چالکین ما گلک مزن ببن کو برس بده دومن جبر کو ایرو دنیا ام ده کارم بهونه را خو ام ده کارم بدنگ خو ام ده کارن چالکین مزن بدن جبر کو ایمه کارم هونه را چندکه ام جت خوازن چندکه آشتی آوا بکن چندکه براتی آوا بکن ام وان پراج نابره خوراکن ام دو خوازن اکو کتیان سرملی ما ام چندکه نو دخوازی خواه ام بینن زمان ایرو ام هاتنه ور ام وی آخی ام وی بابا گلی خونه ام دخوازم وی خویدانی ام جی هیز بکوین ام جی وی خویدانی بدن و گلی که کمپانی هری هری مزن بیه کرن برکن باشوری کردستان ایرو کمپانی تی کرن هندکه اوروپا هندکه ایرو گله که همه دنیا را بیا جبر کو ایشی تگه کار یعنی شرکی او ساده دومه جبر کو دنیا یعنی بیشم گله کی ولاتی لپشت ایشی ده ایشی سر خور نتنه جبر کو دنیا دو خازه جارکی دی دنیا سینور دنیای بگورینن ای اف رولین کرده تی درده چی بنا خوازن جارکی دی دوی رولی دنیای ده سینور ده جارکی دی کرد خواه بدن نشاندن گله که کرد جیدی شارزه بن او گله کی وی آوی بوی رنگی رابن پیا
او دنګ خدارینن اگر کو چلکین ماستر چنه بن از نه باورم کو بالا قلب ورک شاندن یان جباله چپمنی ورک شاندن حوجی ام چلکین مازن چکن کو ترکیه تواهیه ترکیه اش برکو ایرو ناوروکا ترکیه لسر هلبجارتنه هلبجارتنه بجم سرکاتیه اما حوجه ام بال بکشین کوبانی ایرو اگر مزن کوبانی تکرن و روژاوا کردستان تکرن و برخوادن که هری مزن جلوی تدانین حوجه ام وان چلکی خورد بکن جوا تبریبونا هم گلک سپاس کن هنرمند روژدا بلی تماشوان هجا به هنرمند روژدار لسر برخوادن کوبانی لسر چلکی کل باکوری کردستان تیل دارخستن من ارخاندن کر ناجی امی به هنرمند هیورون را رپرتاج خواه بردوام بکن بله تماشاوانان هجاب پشتی رپورتاج کوم به هنرمند روزدار کرد نه هنرمند هیورول لگل می امی پرسیخوا نه امی جوی پرسن برس هنرمند هیورون بخیراتن سرچاواناتن ونجیج بو پشگری بدن برخوادانا کومانه ون ایرو هاتن لگوند زیارتی ون تبلی چالاکی بون وکی هنرمند اکی کرد لسر چالاکی و لسر برخوادانا کومانه ون کارن چه بیجن براستی برخوادانا کوبانی جبو کرده و کردستانی جبو گلی بندست همی گورا من شورشک دست سالای هری مزنه جبو برخوادانا کوبانی موت کاره چی بیجه براستی موت کاره گلک دشتا بیجه ما کرتاسی گره کرد همی و گلی بندست و برخوادانی خودی درکوین لکردستانی ده میناک نویه میناک که جهان ده میناک کنوی اصل دمات لدرینی جبوه که جبو گلان کوبان و روژاوا تشتکی پیروزه آزادیا گلین بندست سرکفتنا و شورش ریه گرک ام گلک پشتگوری خورد بدن برخوادانا کوبانی قانتون برخوادانا گلک مزن دده اسیوی دکم کو دمک نیز ده اف برخوادان بگیجه شو درک هری باش و آزاد ببه کرد نواوی ست سالی ده گلک تشتا دست دخن اف ست سالا از وک ست سالا کرده وی ست سالی ناو دکم کرد ای رو شده هیدی هیدی دنیای ده و وک کردستان ده بنگه وای خورد شده به نوبره چار ولاتین بندست کرد هیدی هیدی خو آزاد دکن پرسپکتیفین گلک باش در دکوین جبو هشمندیه ده کرد گلک به پلی هشمندیه واده پیشکتنه گلک مزنه یه شورشا کوبانی و شورشا روژاوا شخ وی تشهی هاتیه میناکا ویه جبوه که شورشا کوبان و روژاوای اصل دانه و ده ساله ده وی به شورشا دنیای یکم گورامن یا دویم جز خوازم پرسه خواجوه بکیم وکی هنرمنده که کرد رول و میسیونه و دینا و جواکه ده جبو خوی درکتنا کانتونا کوبانی وند کارن جگل کرد چو بانگی بکن؟ نه نه جبو کانتونا کوبانی تنه جبو کانتون دجی گرک پشتگری که خورت ها بگورامن روژاوا وک زاروک نویه امه هیدی هیدی بکدو و برخودان آوا بکن گرک مویت شیلی برینه هنرمندین کردی کو پشتگریه بدن گورامن گرک هیدی هیدی هم هنرمندین کرد و هم هنرمندین شخوره دبیجه کو از جبو دنیا ایتشتی باش دفکرم و دخوازم بکم گرک بری خواه و هنر خواه هیدی هیدی سر شورش روژاوا مدل که بدی نها امت کارن چه بکن امت کارن که جبو برخوادن روژاوا گلک تشتیم باش بکن اصل دا مدکاره که سر شورش روژاوا گلک تشتیم باش بکن هنری ده بویم میسیونه او گورم میسیونه که هنرمند دایه برخوادن گلک مزنوی دیر هیه اگر اموی برخوادن دنیا ندن ناس کرن تی معنا که ام هنری دکن اصل دا تنه وک هنرمند دکی کرد امیده هیدی گرک برخوادانا روژاوا لدنیا ابدا ناس کرن بنگه اکوی وصایه یه پجه نه تشتکی وصای کیج ریزه یه برخوادانا گلک ها ای روژی دش تاتنن وی درش بوی که گرک ام وی فرسته لی برینن وی فرسته لی خوی در کهون کو بکاربن دنیا بلاو کن
لترکیه کمپانیا جیاتن دست بکرن جبو علی کاریه لسر وان کمپانیا جبو کو بهیز ام بیجن پیش که وی اوندو کارن چه بیر براستی نها ام کارن و چالکی خواه ایجار هدی هدی بازار روزاوا بکن اگر ام بازار روزاوا چالکی هنری نه باکور نه چن وی داری چالکی خواه هنری نکن وی پیچکی قلس بمینم نها گرک اف سینور رابن شخ نه سینور سینور پرسکری کامه ی هری مزن سینورن ام وکه سینور خستن نوا مالا مده دو اده مانل وی ایملی دو اده مانل وی ملی گرک امیدی دی وی سینور را کن اصل ده دمات لیدرینی امیدی دی وا وا چالکی کو ام ببن روزاوا پسکی برفرا بکن گورا من لی خوی در کتن وی وی هی باشتر ببه کمپانیای کو هاتنه آوا کرن گلکن لیم خوابن ام پیچکی لواز دمینن یعنی ام بوی شریف هم ناکن او زاروکی تین کشتن زاروکی تین قتل کرن اما گرک اما هیز عبتن فهم کرن ام او جی چی تشید بک و ام هر نوی داری چالکی بکن ام ایدی ایدی و چالکی هنری ببین نوی داری و هیتر باش بگورم جی بونر خاندنی و گلک سپاس ام سپاس سکن اول ایورون تماشوان هیجا ام هاتن دویا برنامه تایبت ام لگوند زیارتی به هنرمندان کرد رم رپورتاج کرد در حق برخوردن کوبانه او دیسا چالکی پشکری گول دنابیر گنده زیارت و آش میده داخل درخستن مهن آگاهی هن رپورتاج هن بجن دتاین وی قاده بوره پار وکر تماشاوان هجا حتا برنامه کدن ام دیسا ببین میوانین و ببین خیر خوشیده ایوار باش تماشاوان هجا